ख़ुदा हमे सुबर वग़ु ज़िक्रही में अनाह कर यादि करो हिकु गले शरीक़ु करो استغفار کرو भले जाना अभे पारो साम्हूं اور مایا ستر میں طبی سفار کرو شاہدہ نے ستر میں طبی سفار کیا ستر مرتبہ کرنا یہ کثرت میں شامل ہو جاتا ہے شاہ نے ستر میں جو مومن بندہ یا بندی روزانہ ستر میں سبزار کر لے گا اللہ تعالیٰ اس کے معاف کریں گے صرف سات سو گنا چیز کے معاف کریں گے ایک صحابی آئے جو کہتے ہائے میرے گناہ ہائے میرے گناہ

دوستو، ہم کا خود مسلم کرے اور دیکھو ذکر قرآن کی تلاوت ہے اس میں بڑی کمی ہو رہی ہے لمبے لمبے بیانات لمبے لمبے مشورے لیکن قرآن کی کا وقت نہیں ملتا سمجھتے ہیں ہم بڑا کام کر رہے ہیں نہیں نہیں دیکھو دعوت کی سارے آماز، آماز کے سارے اعمال اللہ کے وال والے اعمال کے اندر کمان پیدا کرنے کے لیے ہیں قرآن کرو صبح سات قرآن دیکھ کر پڑھنا اماشہ سب سے زیادہ کا ذریعہ ہے اور دیکھو میرے میں اٹ سکتا ہوں بار بار قرآن کو سمجھ کر پڑھو قرآن کو سمجھ کر پڑھو قرآن کرنا یہ بھی بڑی غفلت کی بات ہے قرآن کو سمجھ کر پڑھنا ہمارے اندر اللہ کا خوف پیدا کرے گا خشیہ پیدا کرے گا وادی کے عہدے پر آئیں گے تو خوشی پیدا ہونی چاہیے آہدے پر پڑھے تو خوف پیدا ہونا چاہیے آج صلی اللہ علیہ وسلم کی قرآن اسی طرح تھی شاہدہ کو پڑھنا اسی طرح تھا ہمیں بھی چاہیے کہ ہم علماء سے علماء حق سے قرآن کو سمجھے اور پوچھے کہ کون سی تبدیلی ہمیں پڑھنی چاہیے اس کو پوچھنا سمجھنا ہر مہینے کے ذمہ ضروری ہے ہر مومن کے ضروری ہے قرآن کو سے پڑھنے سے اللہ ہم مخاطب ہے ہمارے اندر فکر پیدا ہوگا کہ اما سے کیا کہتے ہیں گھر لو. گھر لوگ ایک اخبار چھوٹا ہے لوگ نے بغیر پڑھنے کو تیار نہیں ہے اور قرآن جو ہمیشہ سے, سے اللہ لکھے جانے کے اعتبار سے تو مخلوق ہے لیکن اللہ کے علم سے ہے اور ہمیشہ اسی طرح رہے گا اور جب اسے لکھا ہوا ہے سب اس سے مطابق ہوگا کتاب اس کے بارے میں کہتے ہیں اس کو اس کو سمجھنے کی ضرورت ہے اس لیے سمجھ لیا کہ قرآن کو سبزے بغیر پڑھنے میں خیر نہیں ہے کیوں اس لیے کہ قرآن کا حق یہ ہے کہ قرآن کو پڑھا جائے سمجھا جائے اور اس کا اثر لیا جائے اور اس کی شکل یہی ہے کہ علماء سے دردوں میں جا کر اس کو سمجھیں اور پوچھو علما سے تصویر پڑھیں علماء حق سے وہ تقاصر پوچھو جو تقاصر حق ہے اور صحیح ہیں اور قرآن کو سمجھ کر پڑھنے کی کوشش کرو جیتا قرآن وزانہ پڑھا کرو تراوت کیا کرو جیسے قرآن کا تجربہ دیکھا کرو کہ اللہ اس سے کیا کہہ رہے ہیں میں کیا یاد کروں

جسے تاجر غیروں کو اس قرآن میں سن نہیں تھا کتنا بھی شیخی قرآن سے تو اسلام میں داخل ہوئے ہیں اس کی وجہ یہ تھی کہ وہ قرآن کو تدبر سے بڑھتے تھے غور کر کے بڑھتے تھے الطاعت رضی اللہ علیہ سماتی ہے کہ میں نے آپ صلی اللہ علیہ وسلم کو قرآن پڑھتے ہوئے سنا نماز میں آپ آگے کی آیت پر آتے تو دعاؤں میں مشغول ہو جاتے وہ اس پر آتے تو آپ کی ہونے کی حیثیت ہو جاتی ہر ہر آیت کا اثر ہوتا میرے دوستوں قرآن کو سمجھ کر پڑھنے میں ہمیں اموازا, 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 اللہ کا خوف اللہ کا تعلق کس پیدا ہوگا یعنی آپ خود غور کریں دنیا کی وہ پڑھائی جس کا آپ سے, سے کوئی کوئی جس کا آپ سے کوئی تعلق نہیں اس کو لوگ سمجھ کر پڑھتے ہیں ایک چھوٹے بچے کی انگریزی کی کتاب سے دیکھیں کے آپ کی کی پڑھائی تک جب آپ چھوڑتے ہیں اور کہتے ہیں تم سمجھے سمجھو گے نہیں تو, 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 تو برباد ہو جاؤ گے اور قرآن کے بڑے سے بڑھنے کی کوئی ضرورت ہی نہیں ہے یہ تو نہروی کی بات ہے نہروی کی ہمیں چاہیے قرآن کو سمجھ کر پڑھیں ہر تاریخ کا قول ہے کہ قرآن کو سمجھے بغیر پڑھنے میں خیر نہیں ہے جو قرآن پر چلا گیا اس میں خبر ہے ابا اسی کیا چاہتے ہیں ابا اسی کیا کہہ رہے ہیں ایک ملک کا وزیر کچھ کیا ہے انگریزی تم سارے قرآن کو سجمہ کرو کہ میرے وزیر نے کیا کہا اور اللہ تعالیٰ قرآن اللہ قرآن کے ذریعے عالی بہان سے مخاطب ہے اللہ خراب کر رہا ہے اس سے اور یہ کہہ کے پہلے کس کے سمجھنے کی ضرورت کی اتنی یعنی کی بات ہے اسے میں بہت احتمام سے کہہ رہا ہوں کام کرنے والوں میں بھی اس کا شوق نہیں ہے کہ بھائی قرآن کی صحیح تفصیل سے پوچھیں کہ صحیح بولتی ہم نے بولتی کوئی تصویر گالی رکھنی چاہیے جی چاہتا ہے روزانہ کا قرآن بڑے نماز میں یہ جتنی تلاوت روزانہ کرو اس کا ترجمہ دیکھو علماء حق سے پوچھو کوئی سا ترجمہ پڑھنا چاہیے اس لیے بہت اعتماد سے کہہ رہا دیکھو میرے دوستوں جی اس طرح ہمارے اندر اللہ کے تعلق پیدا ہو قرآن تو سب سے زیادہ اللہ کے تعلق پیدا کرنے والا ہے آج کے لمبے لمبے اور آج ادکار کا اہتمام ہے قرآن کی تلاوت کا اہتمام نہیں ہے حضرت عثمان رضی اللہ عنہ یہ قرآن کہ اگر تمہارے دل پاس ہوتے تو قرآن کی جراثی پہ اتنا بچتا یہ مجھے دل کی نافا کی ہے کہ اگر قرآن کے پڑھنے میں مزہ نہیں آتا ونہا قرآن کی جہاز اگر ہمارے دل پاس ہوتے اس لیے اہتمام کرو اہتمام قرآن کو سمجھ کر پڑھا کرو اور دوسری بات یہ ہے کہ ہمارا یہ تو سمجھ دیتے کہ صبح شادی سے میرے قرآن دے کر پڑھنا سب سے زیادہ تیز رفتاری سے اللہ کے قرب کا ذریعہ ہے جو قرآن دے کر صبح کرواج سے پہلے یہ سب سے بہترین کیونکہ قرآن ہوا کلام ہے اس کو سارے اس طرح ہمیں اس کا اہتمام کرنا ہے دیکھو یہ حقوق نے اس طرح بات بندے کے حقوق ہے ان کی ادائیگی اس طرح پیدا ہوگی ہمارا کلاس میں نکل کر اکرام کرنے سے ہر مسلمان کے اکرام کرو جس سے آئے گی اللہ کے راج کر خدمت اپنی تربیت کا ذریعہ ہے نکلے ہوئے اللہ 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 اللہ. ہوتے صحابہ کے ساتھ خدمت میں لگ جاتے جب میں جب بھی جن کر خود لے آتے نزدیکی صاحب خود اٹھا رہے صاحب صحابہ کے ساتھ اجر کو حاصل کرنے کے لیے اس طرح لگے رہتے صحابہ کے ساتھ اللہ تعالیٰ سنیتے خدمت کرنا کا عمل ہے کا عمل ہے اس کو اپنی تربیت کے لیے اپنی شہادت سمجھ کر خدمت میں لگو اور ہر ایک اس کے حقوق کرنے کا فکر پیدا ہوگا ورنہ دوستوں ساری عبادتیں لے اڑیں گے اخبار قیامت میں اس کی ساری عبادتیں پہاڑوں کی طرح ڈھیر لے کر گیا ہوگا عبادتوں کا ذکر سراوت کا شہادت کا عمروں کا یہ ساری عبادتیں دوسرے لے اڑیں گے اخبار معاملہ بڑا سخت ہے وہاں کے خالی ہو جائے گا اور اس کو جہاں میں ڈال دیا جائے گا اور اب والے کو گناہ اس میں ڈال کر اس کو جہاں میں ڈال دیا جائے گا جس کے حقوق کے بارے میں مخلوق کے حقوق کے بارے میں اللہ سے سب سے زیادہ ڈرنا چاہیے جس کی مشکلات نکل کر ہمیں خدمت کرنی ہے اپنی ضرورت خود پوری کرو دوسرے کی ضرورت میں ہاتھ بٹا دو اس سے نکل کر ہر ایک قیمت کو احترام کا مظاہدہ ہے اجنبی لوگوں کے ساتھ نکلنے میں میری بات مختصر ختم کر رہا اور ہماری طبیعتیں اپنے مزاج والوں کے ساتھ نکلنے کی جس سے امت کبھی نہ بنے گی ہمارے راستے میں نکلنے میں ہم نئے سینائے لوگوں کے ساتھ نکلیں تاکہ ہر مسلمان کا اکرام کرنے کی ہر مسلمان اکرام کرنے کی مشق ہو جائے وہاں جی آسان تھے گناہ گار سے گناہ مسلمان کو ازبت کی نگاہ سے دیکھنے کی مشق کیا کرو ایک مسلمان تمافان سے ایک مسلمان کا مقام بیت اللہ سے اونچا ہے حجی سے پڑھو حضرت نے اکرام اس لیے حجی جمع فرمائی ہے مسلمان کا مقام کیا ہے اسے پڑھو غور سے ہمارے اندر جتنی عادت کی بے بےکرامیاں ہیں وہ سب اس ہیں کہ اگر مسلمان کے اکرام کے مسلمان کا مقام کے عز نہیں اللہ کے راستے میں نکل کر اجنبی لوگ کی خدمت کرو ادے کرم سے لمبا سے ہمارے دیتے صحابت ہے کہ اجنبی لوگ کا نکلا کرو اس سے تمہارے اخلاق اچھے ہو جائیں گی آجم سے فرمایا اللہ کے راستے میں نکلا پونے علاوہ کے ساتھ یہ حروج اللہ کا راستے کا اجنبی لوگوں کے ساتھ نکلنا اس سے نکلنا اس سے ہمارے ہمیں اکرام کی مشق ہوگی اگر اجنبی لوگوں کی ہم نے ہم نے ان کا احترام کر لیا اور خدمت کر لی اپنوں کا ادا کرنا آسان ہو جائے گا اس سے ہمیں اللہ کے راستے میں نکل کر اس کی مشق کرنی ہے خدمت کے ذریعے سے یہ سارے رضا کے لیے کرنا ہے اس کے علاوہ ہماری کوئی غرض نہ ہو সলামের মত আমরা দোসতাবুল রাইল মুজিকের যেটার উদ্দেশ্যই হলো আল্লাহ তাআলার হুকুমকে আল্লাহ পাকের জ্ঞানের সঙ্গে پورا করা সেজন্য যিকির ও ইতমাম করা চাই যে আল্লাহ জানের হুকুম পুরো করতেছি আল্লাহর হুকুম জানের জ্ঞানের সঙ্গে پورا হয় সেই জ্ঞান কে দিলে মধ্যে फायदा করার জন্য সব খুব ইতমাম করি সকাল বিকালের যিকির যিকির সমস্ত তাসবিহাত আছে সেগুলি আমরা আমরা پابندی করিិច្তে পার খুব বেশি বেশি করি মেয়ের মহাতাম দোসার বুজুগ ইস্তেফার বেশি বেশি করা পরে যে হুজুর রহকাম সাল্লাহ ইসলাম বললেন যে তোমরা সত্তর বার ইস্তে ফার করো দৈনিক যে একবার বার করলেন তো বললেন যে এটা বললেন যে সত্তর বার যে ইশতে ফার করে দৈনিক যেদিন সে সত্তর বার পড়বে আফতাক্ষুরুল্লাহ পড়বে সেদিনের শুধু সেই দিনের সাতশো গুণা আল্লাহ তোরা তার মাফ করে দেবেন তো মেরে মহাসান দোষটা বুঝলে এই জন্য খুব বেশি ইস্তের ফার করা চাই আর ইস্তের ফারও খুব বেশি বেশি পড়া চাই একজন সাহাবি এসে বললেন হায় আমার গুনাহ গুনা এত বেশি হায় আমার গুনাহ হায় আমার গুনা ধ্বংস হয়ে গেছি বুঝুর বললেন যে তুমি এই দোয়া পড়া মা ফেরা দোকা আও সাহুমিন জরুরি পড়াশোনা দোকা আর যারা দিবি না আমারই একবার পড়লো দুবার পড়লো তিনবার পড়াইলেন রসুল্লাহ সেসাম তারপরে বললেন যাও তোমার গুনাহ আল্লাহ তারা মাফ করে দিয়েছেন মেয়েরা মহাতাম দোষটা বুঝুকে ভাবে ইস্টার ভালো করি সঙ্গে সঙ্গে কোরআনে পাকে তেল করি মনে যে আজকাল কোরআনে পাকে তেল আওয়াজ খুবই কম দেখা যায় এবং খুবই কমে গেছে মানুষ কোরআন পড়েই না মেয়ে মহাতাম দোষটা বুঝব যারা পড়ে তারা কোরআনকে বুঝে পড়ার কোনো জরুরি মনে করে না অথচ কোরআন আল্লাহ তালার কালাম আমাকে সরাসরি খেতাত করতেছেন আল্লাহ তালা এই কোরআনের মাধ্যমে তার কালামের মাধ্যমে আমাকে সম্বোধন করতেছেন আল্লাহর কালাম যে অথচ আমি কিছুই বুঝতেছি না যে ভাই একটা পত্রিকা এটা ভাষা যদি মানুষ না বুঝে মিথ্যা যে সমস্ত পত্রিকা গুলার মধ্যে এই মিথ্যা যে ঝুড়ি পত্রিকা পড়তেও যদি সে না বুঝে সে তৈরি হয় না আর আল্লাহর কালাম কত সত্য এরকম এক সত্য কালামকে না বুঝেই পড়তেছে ফিজুল বলেন যে ভাই এই কলামকে আল্লাহর রাস্তায় বের হয়ে কোরআন শরীফকে দাদাপুরের সঙ্গে বুঝিয়ে পড়ার জন্য কোশিশ করা বুঝার পদ্ধতি এটাই যে ভাই ওলামায়ে কলাম তাদের কাছ থেকে আমরা এই কোরআনকে বুঝি এবং তাদের কাছে আমরা জিজ্ঞাসা করি যে কোন তর্জমা ঠিক যেটা পড়া যেতে পারে হাক্কানি ওলামাদের কাছ থেকে জিজ্ঞাসা করি এবং তারা যে তফসিল কথা বলে যে তর্জমার কথা বলে ওই তর্জমাকে আমি রোজানা যে পরিমাণ তেলাওয়াত করি সঙ্গে সঙ্গে তর্জমাও দেখে নেই কিন্তু ওলামাই এখানে কাছে জিজ্ঞাসা করি এরকম যে আমি নিজে নিজে একটা তর্জমা নিয়ে অথবা নিয়ে পড়া শুরু করে দিলাম অর্থাৎ ওলামায়ে এখানে কাছ থেকে জিজ্ঞাসা করা তাদের সহবতে বৈশাখ কোরআনকে বুঝা তাদের কাছ থেকে তফসিল বুঝা তফসিল কোন কিতাব আমি পড়তে পারি তর্জমার কোন কিতাব আমি পড়তে পারি তাদের কাছ থেকে জিজ্ঞাসা করে নিয়ে তারপরে আমি কোরআন পড়ি

এবং বেশি উঁচা কালাম কারণ আল্লাহ তালা কালাম তার গান থেকে বের হয়ে আল্লাহ তালার যেরকম সব মখলুকের উপরে ফজিলত এরকম তার কালামের ফজিলত সব কালামের উপরে আল্লাহ তালার ফজির সম্মান যেরকম সব মখলুকের উপরে সব সৃষ্টির উপরে এমনি ভাবে আল্লাহ কালামের সম্মান ও সব কালামের সব উপরে আল্লাহর কথা এই জন্য মেরে মহাদ এত উচ্চা জিনিস হওয়া সত্ত্বেও

এরকম ভাব ফুটে উঠতে যে উনি ভয়ে ভীত আল্লাহ তালার কাছে তিনি এদের থেকে পানা চাইতেন এরকম ভাবে মেরে কোরআন শরীফকে ভোর রাত্রে ফজরের আগে দেখে পড়ার অভ্যাস করি মানে ইরিয়াসব আহমদুল্লাহ এই বলছেন কথা যে ফজরের আগে কোরআন দেখে পড়া এটার মধ্যে আল্লাহ তালার নৈকট্য হাসেল করা এত বেশি নৈকট্য হাসেল করা আমি দেখছি যে আর কোনো আমলের মধ্যে এরকম দেখি নেই কাজী ওই সময় যদি আল্লাহ তৌফিক দেয় ভোর রাতে কোরআনে পাককে দেখে দেখে চেনাওয়াত করার চেষ্টা করি আর একটু হলো ভাই মেয়ের মহাম দোষ বুঝব যে এক মানুষের হক আদায় করা অন্যরা হক আদায় করা এই যা কিছু হইল এতে সব নিজের জন্য আমার জন্য হলো। আমি এ মানুষ বন্দি করলাম যদি আমি অন্যের হককে আদায় না করি তো কালকে আমাদের ময়দানে পাহাড় পরিমাণ এ বাদন বন্দিকে নিয়ে নেকি নিয়ে মানুষ উঠবে আর হক ডাকা সব তার নিয়ে যাবে আর সে খালি হাত হয়ে যাবে আর হয়ে আসে জাহান নামে হবে এজন্য অন্যের হককে আদায় করতে হবে এটার মস্ক আমাকে আল্লাহর রাস্তায় বের করতে হবে এই ধরাম মুসলিম এই নম্বরের মাধ্যমে আমাকে নিজেকে এই এটা অভ্যস্ত বানাইতে হবে অভ্যাস বানাতে হবে আমি খেদমত করি আমি অন্যের একাল করি এবং প্রত্যেক মুসলমানকে তার মূল্য আমি বুঝি এবং তার সম্মান করি তার একজন মুসলমানের মূল্য খোদার ঘর পাইচল্লার চেয়েও বেশি দাম আল্লাহ তালার কাছে একজন মুসলমানের দাম তো কাজে একজন মুসলমানকে মুসলমান হিসাবে তাকে আমি মূল্যায়ন করি এবং তার একান এবং তার সম্মান করি যতই গুণাকার হোক না কেন কিন্তু সে মুসলমান কাজে মুসলমান হিসাবে আমি তাকে সম্মান করি এবং আমি আল্লাহর রাস্তায় বেরিয়েছি বলে যে আমি পরিচিত অপরিচিত এরকম নয় যে আমি সব সময় জমাতে খালি পরিচিত লোকদের সঙ্গে বাইর হই বলে না অপরিচিত লোকের সঙ্গে আমি জমাতে আমরা রাস্তায় বাইর হই বলে ওইখানে আমি যতখানি এই নম্বরের একাম মুসলিমিনের যে অভ্যাস করতে পারবো নিজের পরিচিত লোকদের সঙ্গে বাইরে রেখে এতখানি হবে না বা একজন অপরিচিত লোককে সম্মান করা তার খেদমত করা ছোট ছোট কাজ করা কারো কাছ থেকে খেদমত না নেওয়া অন্যের খেদমত করা অন্য মুসলমানের খেদমত করা এটা তো তখনই হবে যখন কিনা আমি আমার ভিতরে তাওয়াজ পয়দা হবে এক্ষেত্র যারা বিনয় পয়দা হবে আমার মধ্যে যখন আমি একজন অপরিচিত লোকের অপরিচিত মুসলমানের আমি খেদমত করব রসুল্লাহ সাল্লাহ আলী নিজে খেদমতের কাজ করতেছেন বলে সবাই এক এক কারাকে নিল আর রসুল্লাহ সেসাম সবচেয়ে ছোট কাজটাকে বেছে নিলেন নিজের জন্য জঙ্গল থেকে লাঠি টুকায় কাজ আমরা মসজিদ তামির হইতেছে মসজিদ তৈরি হইতেছে তো রসুল্লাহ আসলাম নিজেও ওই পাথর বহন করতেছেন মসজিদের মসজিদের জন্য নিজে আজও সহবের জন্যকে আজও সহবে আশা করতেছে এই জন্য আমাদেরকে ক্ষেত্রের মধ্যে রকমভাবে আজও সহবের আশা করা চাই আর নিজের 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 ভিতরে পয়দা করার জন্যই আমি অন্যের খেদমত করি এবং এরকম ভাবে জমাতে যাওয়ার সময় খালি চিনা পরিচিত লোকের সঙ্গে জমাতে যাওয়া নয় অপরিচিত ভাই চিনি না এরকম আমার মুসলমান ভাই তাদের সঙ্গেও আমি জমাতে যাই এবং সেখানে আমি খেদমত করি এমনি ভাবে মেরেমা ভুগিব আল্লাহ আপনাকে ভেজামন্দিকে হাসল করার জন্য প্রত্যেক কাজকে করা আল্লাহকে রাজি করার জন্য আল্লাহকে সন্তুষ্ট করার জন্য সব কাজ করি এটার এটারও মস্ক এবং এটারও অভ্যাস আমাকে আল্লাহ রাস্তা বেরিয়ে করতে হবে